چاروکاں، انچو کہ شما سرپد ئے کہ گوادر ءِ تہا چیزے روچا دزی ءِ یک بلائیں یک واقعیتے آ دیما آیگ ءَ ات کہ یک روچے ساری دو دکان شاں پروشتگ ات و چدو پد نو دکان شاں پروشتگ ات اور سئیمی روچا ٹم ءَ ٹپا دکان شٹر پروشتگ اتنت و اودا ہما کیش پیسہ بیتگ اتنت، ہام برتگ اتنت اور دگہ قیمتی چیز پلتگ و آ برتگ اتنت۔ تو اے درگت ءَ گوادر پولیس، اے کہ سوشل میڈیا ءَ اور کہ وش نیوز ءَ بھی ہم اے درگت ءَ بازیں خبرے چلائینتگ ات۔ تو اے اشاں یک کمیٹی تشکیل داتگ ات۔ تو ہمے کمیٹی ڈی ایس پی ءِ سربراہی ءَ اور ایس ایچ او ءِ سربراہی ءَ کہ اشاں وتی ہما گشت اور اشانی وتی پٹ ءُ پول بنا کت۔ مروچی اے درگت ءَ گوں آیاں احوال کاراں گوں یک ترانے بنا کتگ۔ تو بیائے چاریں کہ آ اے درگت ءَ چی گوشنت۔ چیزے روچ پیسر گوادر شہر ءَ بازارانی جو دزی حوالہ شٹر توڑ یک مہمے جاری ءَ کہ سجیں گوادر ءِ مخلوق باز پریشان اتاں کہ اے چونیں وبالے گوادر شہر ءِ توکا ات کہ دکانانی شٹراں پروشگا اتاں اور جو دکانداراں ایشانا کافی نقصان بوتگا۔ تو اے حوالہ ءَ 13 و 14 درمانی شپا ہمے مئی ءِ ماہ ءَ تو جنت بازار ءَ تقریباً نو دکانانی شٹر پروشگ بوتاں اور اے دوران ءَ تقریباً سے دکاندار ءَ نعیم پٹھان ءَ اور نبی بخش اور صلاح الدین نامی دکانداراں ایشاں رپورٹ کو کہ مئے دکان ءَ چہ سامان مختلفیں آئٹم برگ بوتا۔ اے 75/2023 آئی ایف I R number ایں اور نامعلوم ملزمانی خلاف ہما درج کو، تفتیش وتی بنا کو۔ تو اے تفتیش دوران ءَ مئے سینئریں تفتیشی آئی پی میران صاحب ءَ کہ اے انویسٹیگیشن وتی بندات کت تو مختلفیں جاگہ ءَ، مختلفیں ایریا ءَ ما ریڈ کو، پیشہ وریں دز است اتاں جو مئے کرا آہانی کرمنل ریکارڈ است اتاں، آہاں ہم ما بھی گرفتار کت اور ما زی کامیابیں کاروائی کت اور ہمے دوران ءَ مین جو ایکیوزڈ ایں، ملزم ایں، علی ولد ابراہیم، جو اے مین ایشانی سرگنہ ءَ، ایشی ءَ را ما گرفتار کو۔ اے چونکہ علی ولد ابراہیم اصل بنا کلاتک نوکن ءِ نندوکیں اور کافی عرصہ چہ ٹائم بیتے کہ اے نیاباد گوادر ءَ نشتا۔ اور ایشی ءِ دگہ ہمراہ اتاں نصیر ایں، نصیر احمد، شکیل، فارس اور شان، اے بھی درست نیاباد گوادر ءِ نندوکاں۔ اور ایشاں چہ دوران تفتیش مارا کافی تعداد ءَ ہمے دزی ءِ سامان کہ لیڈیز مارکیٹ ءَ مختلفیں دکان ءَ چہ دزی بوتگ اتاں، مارا دست کپتاں اور ما ایشاناں کیس ءِ حصہ بنائینتاں۔ بالکل ایشانی وت یک نیٹ ورک، ایشانی کار ہمیشی کہ دزی کناں۔ اے مختلفیں اوقات ءَ لوگاں بھی دور کناں، موبائل بھی دزاں، مخلوقانی زر اگاں واب ءَ، خاص کر گرماگانی سیزن بنتیں، اے زیادہ ایشانی واردات بڑھنتے کہ لوگ ءِ بجلی نہ بوگ ءِ وجہ چہ یا گرمی ءِ وجہ چہ لوگ والا وتی کمرہانی دروازہ کھڑکی ءَ پچ کناں، اے اکثر لوگاں ہم دور کناں و لوگاں ہم ہمے وڑیں چوری چکاری کناں گوں ساتھ ساتھ۔ وش نیوز ءِ ہمراہی ءَ من آں شریف ابراہیم، شما اے وہدی چارگ ءَ وش نیوز ءَ۔